Salam alaikum wa marhaba bikoum أعزائي التلاميذ في واحد la séance numéro 2 concernant la leçon équation d'une droite. Donc on a ici un exercice. L'exercice هذا خديته من واحد l'examen régional de Grande Casablanca 2000 l'année 2019. هنايا عندنا séance numéro 2 c'est-à-dire كاينه déjà séance numéro 1. بالنسبه للتلاميذ اللي مازال ما شافوش séance numéro 1 غيهبطوا la description غيلقاو واحد لو لين ديال la séance numéro 1, comme ça, nous avons la séance numéro 1. Voilà. D'une part. D'autre part, la séance numéro 3, vous avez le lien dans la description de la séance numéro 3. Donc, باش نكونوا واضحين هنا خدامين في واحد le repère orthonormé OIJ. عندنا هنا les points 3 points A, B et C. La première question montre que l'équation réduite de la droite AC est y égale à 1 sur 2x plus 2. Comme on a déjà dit, d'une façon générale, l'équation réduite d'une droite s'écrit sous forme y égale à mx plus p. Donc m est le coefficient directeur de la droite, هذه. وهنايا شحال عندنا هنايا m égale à 1 sur 2. Donc m ديال la droite AC égale à 1 sur 2. و p شحال هنا p هي 2. دونك نتوما غتحاولوا باش تلقاو y égale à 1 sur 2x plus 2 comme l'équation réduite de la droite AC. إلا ما لقيتوش هذه عرفوا راسكم بلي راه درتو شي فون. Donc il faut refaire. Pour être clair, la séance numéro 1 كنا درناها شي اون ديتاي. ملي كطرح لكم هاد لا كيسيون كنديرو l'équation réduite de la droite AB ou bien AC ou bien D s'écrit sous forme. أنا غنعطيكم on a غنديرو اختصار on a l'équation réduite de la droite AC s'écrit sous forme y égale à m x plus p. دونك دابا هنايا خاصنا نحسبو m و خاصنا نحسبو p, sachant que m خاصنا نلقاوها هي 1 sur 2 و p خاصنا نلقاوها هي 2. ها هي m هي 1 demi و p هي 2. كيفاش انا غنلقى m؟ دونك m ايغال كنعرفو بلي راه هاد الضغوط معرف défini par deux points A ou C. و A عندي لي كوردوني ديال لو بوين ديال لو بوين A و C عندي لي كوردوني ديالو. دونك اشنو غندير؟ القاعده شنو كتقول؟ m égale à yc moins ya sur xc moins xa. هذه قاعده. ومن بعد je vais remplacer yc. ها هي c شحال y ديالها هي 4 موان هاد موان هي هادي شحال y a ها a y ديالها هي 2 sur xc ها هي c هي 4 موان غنحط موان هنايا yxa ها هي a x ديالها هي 0. دونك هادي x هادي y هادي x b هادي y b هادي x c وهادي y c. دونك هنايا 4 موان 2 هي شحال؟ هي 2 sur 4 moins 0 هي 4. غنديرو simplification هي 1 sur 2. Et voilà m لقينا 1 sur 2 ها هي 1 sur 2. Donc l'équation réduite ديال AC هي y égale à 1 sur 2 x plus p. دابا غنقلبو على p. كيفاش غنلقى p؟ كما قلت لكم في لا سيونس نيميرو 1 دائما بي كنلقاها بواحد الطريقه. اشنو هي الطريقه؟ غنشوفوا نقلبوا على واحد لو بوين كي ابارتيان ا سيت droite لا. اسميت هاد لا droite AC. اذا هاد لا droite passe par le point A et le point C. غناخذوا واحد لو بوين اما A اما C راه غيعطوني نفس لا ريبونس. دونك calculons P. Donc هنايا calculons M. كيفاش غنحسب لنا P؟
قلنا غناخدو واحد لو بوين qui appartient à cette droite là. غناخدو مثلا A. On a A appartient à la droite AC. Donc, puisque le point A appartient à la droite AC, عندي الحق نعوض هاد Y ب YA ou X ب XA. C'est-à-dire غنعوض les coordonnées ديال le point A في l'équation réduite de la droite AC اللي لقينا في الاخر. هي هادي اخر وحده لقيناها هي هادي. دونك اشنو غتولي هادي؟ هي YA égale 1 sur 2 XA plus P. وشحال خاص نلقى نورمالمون P؟ هي 2. دونك YA ها A Y ديالها 2 égale 1 sur 2 fois شحال XA هي 0 plus P. هنا غنحطو 2 égale 1 sur 2 fois 0 هي 0 هادي غتحيد هي P. دونك هي P égale 2. D'où l'équation réduite de la droite AC est d'où l'équation réduite de la droite AC et غنديرو AC entre parenthèses. انا كنتعلم ديما كندير هاد السميه ديال هاد الضوات Y égale 1 sur 2 X plus 2. Et voilà la réponse de la première question. Passons maintenant à la question numéro 2. Alors, pour la question numéro 2, soit D, la droite D, qui passe par le point A est perpendiculaire à la droite AC. La première question, petit a, montre que l'équation réduite de la droite D est Y égale à moins 2X plus 2. بمعنى فهاد لا كيستيون راه عطاكم لا ريبونس. نتوما خاصكم غير تفيريفيو هادي باش تلقاوها. الا ما لقيتوهاش بمعنى عندكم شي ايرور. اشنو كندير؟ اول حاجه كندير l'équation réduite de la droite D s'écrit sous forme Y égale à mx plus P. Pardon, plus, plus P. Donc, اشنو هما الحوايج اللي خاصنا نقلب عليهم؟ خاصنا نقلبوا على M, c'est-à-dire coefficient directeur de la droite D. وخاصنا نقلبوا على P. دونك هنا غنديرو كالكولون M. c'est-à-dire le coefficient directeur ديال D. مزيان. هنا الطريقه باش لقيت هنا M هادشي راه شرحت لكم في لا سيونس نيميرو 1 غير باش نغونفيرسيو دابا pour renforcer notre donnée. دونك هنا عندنا Y M égale YC moins YA sur XC moins XA. استعملنا هنا لي بوين. علاش؟ لان هاد لا droite معرف ب 2 بوين، ولكن هاد لا droite دي ما معرفش ب 2 بوين نو، ولكن عندي واحد الدوني هنايا غنستعملها. اشنو هي؟ هنا غنستعمل واحد لو تيرم ديال بيربونديكولير. شكون هما لي بيربونديكولير؟ دي مع AC. دونك هاد لو تيرم هذا ديال بيربونديكولير هو اللي غنستعمل باش نلقى هاد كوفيسيون ديريكتور. اشنو غندير؟ on a D est perpendiculaire à AC. نتوما الا استعملتو هاد الرموز استعملوه، ما استعملوش غتكتبوا on a D est perpendiculaire à la droite AC. هادو الا كانوا perpendiculaire شنو قلنا اخر مره؟ نعاود، الا كان عندنا D parallèle à AB par exemple كنقولوا coefficient directeur ديال D égale coefficient directeur ديال AB. هذه قاعده. وإلا كان مثلا D est perpendiculaire à delta، شنو هي القاعده؟ M ديال D fois M ديال delta égale à moins 1.
هذه قاعده هادو شرحتهم في لا سيونس نيميرو 1. هنا شنو هي لا بوزيسيون ديال دي مع اسي؟ ils sont perpendiculaires دونك ما غنستعملوش هادي ديال لي كوفيسيون ديريكتور sont égaux نو غنستعملو هادي ام ديال دونك البرودوي ديال كوفيسيون ديريكتور ديالهم ايغال ا كومبيان ايغال ا موان 1 وكنعرف الكوفيسيون ديريكتور ديال لا دروات اسي. ها هي لا دروات اسي شحال الكوفيسيون ديريكتور 1 دومي. اذا غنخليو هنا ام ديال دي فوا هادي كنعرفوها ام ديال اسي هي 1 sur 2 فوا 1 sur 2 ايغال ا موان 1 c'est-à-dire ام دي ايغال ا موان 1 sur 1 sur 2 ايغال ا موان 1 فوا هاد لا ديفيزيون كنحولها للملتيبليكاسيون كنقلبها الكسره هي 2 sur 1 هي شحال؟ هي موان 2. مزيان لقينا دابا كوفيسيون ديريكتور ديال لا دروات دي. اشنو غتولي ليكواسيون ريدويت ديال لا دروات دي؟ y ايكالا موان 2 x بلس ها هي لقينا بعدا الاولى ها هي y ايكالا موان 2 ها هي موان 2 ها هي موان 2. الطريقه باش لقينا ام ديال دي هي موان 2 استعملنا perpendiculaire donc plus p. calculons p. قلت لكم دائما كيفاش كنحسبوا p غناخذوا واحد لو بوين كي ابارتيان ا سي دروات لا سيتادير دي. اشنو هو لو بوين هذا؟ غنقرا لي دوني اللي عندي سوا دي لا دروات كي باس بار لو بوين ا سيتادير ا appartient à la droite D. On a A appartient à la droite D, donc هادي هاد Y و هاد X غنعوضها بلي كوردوني ديال لو بوين A. donc Y A égale à moins 2XA plus P. شحال Y A؟ ها هي A Y ديالها هي 2 égale à moins 2 fois XA. هي XA c'est 0 plus P. 2 égale à moins 2 fois 0 كتحيد 0 plus P هي P. احنا لقينا P égale à 2 ها هي. d'où l'équation réduite de la droite D et Y, donc on va entre parenthèses 2 points, Y égale à moins 2x plus 2, et voilà la réponse de la question. Passons à la question suivante. Alors, pour la question B, إذا أنا حاولت باش نعاود j'ai recopié l'équation réduite de la droite AC هنايا et l'équation réduite de la droite D نقدر نحتاجهم après. Donc la question B, vérifier que B appartient أنا درت الرموز باش نختصر vérifier que B appartient à la droite D. اشنو كنعرفوا على droite D؟ عندي l'équation réduite ديالو هنا B appartient à la droite D بمعنى غنعوض لي كوردوني ديال بي في هاد ليكواسيون وغنلقى واحد ليغاليتي اونطر دو نومبر. هنا مثلا الا لقيت 5 هنا خاصني نلقى 5 هنا لقيت 2 غنلقى هنا 2 هنا لقيت 0 هنا خاصني نلقى 0 انسي دو سويت. اشنو غندير؟ غنعوض غنديرو y a باردون لي كوردوني ديال بي غنديرو y b ايكال موان 2 x b بلس 2. الا لقيت هاد لو نومبر ايكال هاد لو نومبر donc B appartient à la droite D. لقيت هاد لي دو نومبر sont différents وهنا نورمالمون خاص تكون ايكال غنقول B n'appartient pas à la droite D. اذا Y B ها هي B شحال Y ديالها هي 0 ايكال موان 2 فوا x B ها B x ديالها هي 2 هي 1 بلس 2 donc 0 ايكال موان 2 فوا 1 هي موان 2 بلس 2 0 ايكال موان 2 بلس 2 هي 0. هنا لقيت واحد ليغاليتي qui est juste. Alors, donc,
B appartient à la droite D, tout simplement. ملي كنلقى هاد النومبر بحال بحال كنقولوا هذاك لو بوين appartient هذاك لا droite. إلا لقيت هادو ديفيرون ce qui est impossible في l'écriture, إذا غنقولوا B n'appartient pas. Donc هذه القاعدة. Passons à la question C. Donc pour la question C, montrer que ABC est un triangle rectangle. هنا في الحقيقة عندي دو ميثود. غندير الميثود نيميرو 1 méthode numéro 1 ومن بعد اختار الميثود اللي بغيتو. méthode numéro 1 اشنو عندي؟ montrer que ABC est un triangle rectangle. اشنو عندي ديجا؟ عندي هنايا دي لا droite دي، غنشرح لكم هنايا عندي واحد لا droite دي ديجا في لي دوني passe par le point A. Le point A est perpendiculaire à la droite AC. Donc هنا كاينه A، donc هنا كاينه C. هنا perpendiculaire c'est-à-dire هنايا كاين واحد لونغل دروا. هذه دوني الاولى، وعندي هنايا vérifier que B appartient à la droite D. يعني B غنحطها فين ما حطيتها. الا حطيت هنا B دونك شنو هو؟ شنو هي لا ناتور ديال التريونغل؟ غيكون ريكتانغل en A. اذا هكا غنجاوب. on a D est perpendiculaire à AC et B appartient à la droite D. هاهي عندي D perpendiculaire à la droite AC وعندي B وعندي حاجة أخرى et D passe par A. Donc عندي D passe par A au perpendiculaire à AC الأولى، وعندي B appartient à la droite D et B appartient à la droite D. Donc شنو نقولوا؟ donc AB هاد AB هادي perpendiculaire perpendiculaire à AC. Donc il est quand AB perpendiculaire à AC, d'où ABC est un triangle rectangle en A. Et voilà la réponse. هذه méthode numéro 1. إلا بغيتو تستعملوا méthode numéro 2. méthode numéro 2. Je pense الأغلبية غيدير هذيك. méthode numéro 2. اش كيعني؟ ou bien هنايا دابري هذا الشيء هذا عرفت انا فاش من بوين فاش بيربونديكولار. هذه غير الاضافه غير باش تعرفوا اكثر، اما هذا هو هذه هي لا ريبونس. دونك هنايا باش تعرفوا اكثر باش نبين ان A B C est un triangle rectangle en A، غنبين ان هاد لا droite est perpendiculaire à هاد لا droite في هاد لو بوين A. c'est-à-dire AB il faut montrer que AB est perpendiculaire à AC. Il est bien fait. Une fois, نبين أن la droite AB est perpendiculaire à la droite AC, c'est-à-dire qu'un l'angle droit في le point A. يعني غنقول triangle ABC est un triangle rectangle en A. اشنو غندير؟ كيفاش غنبين أن هاد دو droites sont perpendiculaires؟ خاصني نلقى الكوفيسيون ديريكتور ديال AB والكوفيسيون ديريكتور ديال AC وغندير بيناتهم البرودوي. شحال خاصني نلقى؟ خاصني نلقى إيكالا موان 1. دونك اون ام دو AB يعني فيكتور ديال نحسب دابا فيكتور ديريكتور بويسك عندي هنايا لي دوني ديال A ولي دوني ديال B هي Y B موان Y A سور X B موان X A. ونحسب Y B هي B Y ديالها 0 موان Y A هي 2
sur xb هي 1 moins هي xa هي 0 غتولي هي moins 2 sur 1 هي moins 2. دونك عندي الكوفيسيون ديريكتور ديال AB هي moins 2. نقلبو على الكوفيسيون ديريكتور ديال AC إيكال هي YC moins YA sur XC moins XA. ونعوض شحال YC هي C Y ديالها هي 4 moins YA هي 2. وديجا عندنا اصلا ام ديال AC هي 1 sur 2 عندنا. المهم نعاودو نحسبو XC هي 4 moins شحال XA هي 0 هي 4 moins 2 هي 2 sur 4 هي 1 demi. اشنو عندي دابا؟ عندي الكوفيسيون ديريكتور ديال لا droite AB وعندي الكوفيسيون ديريكتور ديال AC. باش يكونوا هادو بيربونديكولار خاص البرودوي ديال هاد لي دو كوفيسيون ديريكتور ديالهم خاص يعطيني موان 1. اذا غنحسب ام AB فوا ام ديال AC ايكالا ام ديال AB شحال هي موان 2 فوا ام دو AC هي 1 sur 2 ايكالا موان 2 sur 2 هي موان 1. دونك اشنو غنقولو؟ دونك هاد لي دو دروات سون perpendiculaires. Donc, AB et AC sont perpendiculaires. Perpendiculaires, d'où le triangle, d'où ABC est un triangle rectangle en A. Et voilà la réponse de cet exercice اللي خديت من هذا l'examen régional de Casablanca 2019. إذا كتشوفوا l'exercice très simple وهما تقريبا كيعطيكم لي ريبونس نتوما خاصكم عاد فيريفيو. ليكزامان تيكون غالبا سهل حيت اصلا كترينيو مزيان على لي زيكزارسيس. وكاين بعض لي كيستيون اللي مازال ما درناهمش حيت كيتعلقوا بواحد الدرس اخر ديال غوبير دون لو بلون. كاين اللي مازال ما دارش غوبير دون لو بلون. ومن بعد ان شاء الله راه غنعاودوا لي زيكزارسيس ديال لي زيكزامان وبقى غتكونوا بريبارين مزيان. كنتمنى لكم التوفيق ومسيره موفقه في المسار ديالكم الدراسي. خاصكم تجتهدوا باش دوزوا يعني ليكزامان في احسن الظروف. Donc, see you next time, Inch'Allah.